کیوں تروڑ ݙیندے ہیں؟ انہاں سیاسی لیڈراں دی وجہ توں۔ بالکل۔ اساں اپݨے عزیز رشتیاں کوں تروڑ ݙیندے ہیں۔ منہ ݙیکھیا جے اپݨا؟ بالکل ٹھیک کھڑے ہیں۔ اے منہ۔ میݙے دل وچ جھاتی پا شاکر، ہک توں لبھسیں، ہک مونجھ تیݙی۔ اڄ شاکر شجاع آبادی دے ہیں شعر کوں ویڈیو کرینے اپݨی سٹارٹ۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرینا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نواں ولاگ کرینے سٹارٹ۔ مارکا اس جیڑھی سبزی واہی ہے تہاکوں میں پہلے ݙکھایا ہئی، اس سردی دی وجہ کوں اے ڳئی ہے بالکل سڑ۔ تے ݙوجھی ڳالھ ہے، مولیاں شولیاں آپاں وہایا سے، گاجراں وہایا سے، تے اے سبزی دے حالات ݙکھاواں، اے ساری تے ساری سردی دی وجہ ہے۔ سردی کوں جیڑھا تاں اپݨی سبزی ساری تے ساری سڑ ڳئی ہے۔ اے دھنیا جیڑھا واہیا سے زمین دے وچ، حالی اونویں پئے تھیا، کیونکہ سردی اتنی زیادہ آئی، اے سردی کوں برداشت نہیں کر سڳی، سبزی تے ساری ساری سڑ ڳئی ہے۔ تاں ہݨ جیویں امید ہے، کیونکہ ہݨ دھپ شپ جیویں نکلدی پئی ہے، ہݨ اے ول تھی آسی۔ تے اپݨے گاؤں دی جیڑھی سبزی ہے، ماشاءاللہ، او وی تہاکوں پتہ ہے، ول گاؤں دی تاں آؤٹ کلاس سبزی ہوندی ہے۔ تے ہݨ جیویں دھپ شپ آسی، اونویں ماشاءاللہ اے ول اپݨے جو بنے چا ویسی۔ جانور ݙکھاواں، گھاہ شاہ سٹی کھڑاں انہاں کوں اڄ۔ تے ہݨ دھاں دھوں دی تیاری کر گھدی، تے سدھا ڄلداں دکان دے اتے۔ اے سئیں اپݨے جانوراں کوں گھاہ شاہ پویج ڳئے۔ پہلے ہݨ گھاہ سٹے می، ول ہݨ دھاں دھو تے ہݨ سدھا ویساں دکان دے اتے۔ اے اپݨا گھاہ شاہ کھاندے کھڑے ہن، اوکوں بھیڄینا واپس، کوئی پاݨی شاݨی انہاں کوں پلیسی ول آ تے۔ تو اڄ ماشاءاللہ ݙینہہ بڑا ہی زبردست اور آؤٹ کلاس بݨیا کھڑے، دھپ شپ نکلی ساݙے علاقے دے وچ ماشاءاللہ۔ اے فصلاں ݙیہدے پئے ہو ہریاں بھریاں ہݨ تھیاں ہن، کیونکہ پہلے تاں تہاکوں پتہ کافی ݙینہہ سردیاں رہ ڳئن، تاں ݙینہہ ہئی کائنا۔ تاں ہݨ دکان توں اڄ میں بھائی بھرا کوں ٻلہا ݙتے، کیونکہ اڄ ہئی تھوڑا جیہاں کم، اوکوں ہئی تھوڑا جیہاں نزلہ بخار۔ میں کہ چلو توں اے بھاری کم نہ کر، ڄل دکان دے اتے ٻہہ۔ تاں او دکان دے اتے ٻیٹھے، تے آپاں ڈھنڈ ڈھوراں دی ذری کر گھدی سے، گھاہ پٹھے دی اڄ کر گھدی سے، جانوراں کوں گھاہ سٹ کے ہݨ ڄلدے ہیں اپݨی دکان دے اتے۔ اڄ ہک خاص ڳالھ ہے، او وی تہاکوں، ٻئی ڳالھ اے ہے کہ کم نہیں سی کیتا۔ اے مشین دا تہاکوں ݙکھاواں، اے سویر دا گھاہ میں سارا اے دریہہ مار سٹے ہوئے، کیونکہ کم تھوڑا بھرا ہک دفعہ کریندے ول کم کر چھوڑیندے۔ دوستو، گھر دا سارا کم شم مکا کے ہݨ آپاں ڄلدے پئے دکان دے اتے۔ دکان دی صورتحال ݙیہدے ہیں، اوکوں گھر بھیڄینے، کیونکہ کوئی تھوڑی بہت او اپݨی دوائی وی گھنے، اوندی طبیعت خراب ہے۔ اور بھرا تھوڑا اڄ کم کیتے جانوراں والا، تے جانوراں کوں گھاہ شاہ پاتے اڄ پہلی دفعہ۔ تاں او میں تہاکوں ݙکھایا، ڈیٹیل نال نہیں ݙسا سڳیا۔ تے ڄلدے ہیں دکان دے معاملات ݙیہدے ہیں، دکان دے اتے چساں چیندے پر ویڈیو دے نال جڑے رہو۔ طرف ذرا نویں مرنا جلدی نال مرنا سبسکرائب، لائک، شیئر۔ دوستو، پہنچ آئے ہیں اپݨی دکان دے اتے، ایکوں ݙیندے پئے ہیں اجازت، کیونکہ کافی دیر دا صبح سویر دا آ تے ٻیٹھا ہئی، تے ہݨ ایکوں بھیڄینے ہیں، تے ونڄے اپݨے گھر دے باقی معاملات، گھر دے کم کرے، تے ایکوں اجازت ݙینے ہیں۔ چل بھئی توں ونڄ، ہݨ آپاں آ ڳئے ہیں، دکان کوں سنبھلینے ہیں۔ اچھا بھئی دوستو، آ چکے ہیں اپݨی دکان دے اتے، تے ماشاءاللہ دکان تے کل سامان سمون گیلے والے جو چا آیا تے تہاکوں پتہ ہے، اڄ دکان دا وزٹ کیتے، ماشاءاللہ کجھ تھوڑی جئی اڄ لک چینج تھئی ہے، کوئی تھوڑا جیہا سامان سمون بھریا ہے وی اڄ دکان کوں۔ باقی ساݙے کول آیا ٻیٹھے ہک چاچا راشد، ساݙا نمبردار، ڄلدے انہاں دا ٻٹا سݨوینا تہاکوں۔ ہک خاص ڳالھ جیڑھی اڄ دی ہے، اڄ دا موضوع جیڑھا ٹاپک ہئی، او وی تہاݙے نال شیئر کریساں۔ راشد چاچا آیا ٻیٹھے نمبردار صاحب، ڄلدے تہاکوں مٹھیاں مٹھیاں ڳالھیں انہاں نے سݨنے۔ کوئی اڄ الیکشن ہن، تہاکوں پتہ ہے اڄ کل الیکشن تھیندے پئن، تاں انہاں دے بارے مٹھیاں مٹھیاں ڳالھیں او سݨویسن۔ اے ساݙے سئیں وستی دے، ساݙے علاقے دے ویلھے ترین لوگ ہیں۔ اے درزی وی اڄ آئے ٻیٹھے ہیں۔ تے اے باقی اے ساݙا پورا پورا ساݙا چاچا راشد اور ساݙے علاقے دا، ساݙے پوری قوم ملݨ ہاس دا نمبردار۔ ٹھیک ہے نا، تساں ڄاݨدے ہوسو، کافی لوکاں ݙٹھا ہی ہوسی، باقی ایندے نال گپ شپ لینے ہیں۔ اڄ ہک ساکوں ہک اچھی ڳالھ ݙسݨ والا ہے، او وی تہاݙے نال شیئر کریسوں ول۔ دوستو، آ چکے ہاں میں راشد بھرا کول تے اے آپاں کوں کمنٹ کوئی ݙیندے پئن الیکشن دے بارے، گفتگو کریندے پئن تے انہاں دی گفتگو اساں آ تے ڈسٹرب تاں کر ݙتی، بہرحال انہاں نال ڳالھیں سݨنے ہیں۔ جی۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھائی جان؟ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ، اللہ دا شکر ہے، دعاواں۔ دوستو، اے 10 ݙیہاڑاں راہندے پئن، 15 ݙیہاڑاں راہندے پئن الیکشن دے وچوں۔ بالکل۔ عزیز رشتے جیڑھے ہن اساں تروڑ ݙینے ہیں۔ جی ہاں، اے تاں سیاست دی وجہ توں۔ جی ہاں، بالکل۔ کیوں تروڑ ݙینے ہیں؟ انہاں سیاسی لیڈراں دی وجہ توں۔ بالکل۔ اساں اپݨے عزیز رشتیاں کوں تروڑ ݙینے ہیں۔ دوستو، اپݨے رشتے قائم رکھو۔ بالکل۔ اے سیاست سب بکواس ہے۔ بالکل۔ ٹھیک ہے، جتھاں تہاݙا دل مطمئن تھیوے، اتھاں ہی تساں اپݨا ووٹ ݙیوو۔ بالکل۔ ٹھیک ہے۔ اے نمائندہ خود اساں آپ منتخب کرینے ہیں نا، بعد وچ ول ڳالھیں کرینے ہیں بھئی اے نمائندہ صحیح کائنی۔ بالکل۔ تے جتھاں تہاݙا دل مطمئن تھیوے، اتھاں ہی ووٹ ݙیوو۔ ایں ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کرو، کہیں نال مخالفت بازی نہ کرو، کہیں دوست کوں دل دی رنکی نہ ݙیو۔ بالکل صحیح ڳالھ کیتی ہوئے۔ اے بھائی راشد ڳالھ ٻہوں سوہݨی کر ݙتی ہے۔ دوستو، راشد بھائی دی ڳالھ تساں سݨ گھدی ہوسی، ماشاءاللہ ٻہوں سوہݨی ڳالھ کیتی نے۔ اساں انہاں الیکشن دے پچھوں ہک ٻئے نال وڳاڑ گھننے، یاراں دوستاں وی ساݙے مک ویندن، انہاں دی بھیت چڑھ ویندن۔ اے تاں ووٹ گھندے 5 سال ول ساکوں نظر وی کائنی آندے۔ بہرحال اے ڳالھ ٻہوں اچھی کیتی نے انہاں، تے ہیں خوشی دے وچ اساں انہاں کوں بوتل پلیندے پئے ہیں۔ میں ڄلدے بوتل چینے ہیں اور راشد بھائی کوں بوتل، کیونکہ انہاں ٻہوں ہی اچھی ڳالھ کیتی ہے ایں بارے۔ اے ڄلدے انہاں کوں بوتل چھوڑ، بوتل لڳ ویندی انہاں کوں۔ ایسی ہی خوشی دے وچ چاچے راشد کوں بوتل لڳ ڳئی ہے۔ ذیشان بھرا نے بوتل جیڑھی ڳالھ کیتی سی تے چاچے راشد کوں بوتل پلا ݙتی سی ہی خوشی دے وچ کہ ایں اڄ ٻہوں ہی ہک اچھی ڳالھ کر ݙتی ہے۔ تے بھئی دوستو، تساں سݨ گھدا ہوسی راشد بھائی دیاں ڳالھیں۔ تے اڄ دی ویڈیو دا کرینے اتھیں کن اینڈ، ملدے ہیں کل ہک نویں ویڈیو نال۔ تے امید ہے تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ ساݙی اڄ دی ویڈیو دا مقصد بݨاوݨ دا ایہو ہئی کہ جیویں جو الیکشن آ ڳئن تاں اے تہاکوں لوگ آپس وچ لڑویسن، نفرتاں پیدا کرویسن، تاں تساں لوگاں نے انہاں نے ڳالھیں کوں نہیں ݙیکھݨا۔ ووٹ دل دا ہے، جیکوں مرضی ݙیو، اپݨا نمائندہ انتخاب کرو۔ باقی امید ہے تساں ساݙے ڳالھیں کوں شیئر کریسو، ساݙی ویڈیو کوں شیئر کریسو تاکہ زیادہ تر لوگاں کول ونڄے، کیونکہ میں اے ڳالھیں نوٹ کیتن، اے ݙٹھے میں لڑائیاں جھڳڑے پوندے، تے ایں واسطے میرا ویڈیو بݨاوݨ دا مقصد اڄ دا ایہو ہئی۔ تے امید ہے تہاکوں اڄ ویڈیو اچھی لڳی ہوسی۔ تب تک کے لیے خدا حافظ۔